اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذا الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليوم وحافظهم وقائدهم وناصرهم ودليلهم وعينهم حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد أجل فرج آل محمد رب صل على محمد وآل محمد نعرہ تکبیر اللہ اکبر خالق اکبر دا نام بلند ہے با آواز بلند نعرہ سنو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ پھر بھی نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حق دا امام پھر بھی نعرہ حیدری یا علی علیہ السلام حق دا این نعرے دا زور دا جواب دے منے حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد اہل بیت تے کل دشمن تے لعنت مولا تو کسے دا محتاج نہ کرے ویڑے او گھر آباد رہن جتنا ذکر حسین ہوندے اور ذکر دا صدقے جتنے دورے مرحومین ان دنیا تو ٹر گئے مولا سب دیاں قبراں تے رحمت دی وارث ہے مولا بانی مجلس دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے مولا انہاں دی قبراں تے رحمت دی وارث ہے مولا بانی مجلس تے رزق مال وچ برکت عطا کرے ہن اگر اجازت ہوئے تو میں جناب کو ایک رو قصیدے سناونا چاہندا ہاں ایک سونی سونی سلوات پڑھو تے باوا تے بلند تے پڑھو اللہم قصیدے میں سنا ہوں بادشاہ حسین دے جو حسین کریم کتنا ہے حسین لجپال کتنا ہے چھوی چک میری سارے قومیں مولا اینا کو پرشاند بخت لیں ایسے بھی مولا اینا کو زیادہ ترکیہ نے بے بادشاہ حسین کو میرا مرشد بادشاہ حسین کو ڈاڈا ہر بندہ نہیں من سکتا اندھے واسطی گالی کہنی بادشاہ حسین کو او بندہ من سکتے جیڑھا بندہ کم از کم غیرت مند ہوئے ہر بندے دا واسط نہیں جو حسین بادشاہ کو بننے میں دسنا چاہنا گال میری ہوں مسلمان نہ لے جڑا پاک محمد دا کلمہ پڑھ دے قصیدے دے شیر چنگے ہومن تا میرے حق دعا کر چھوڑنی ہے ورنہ رہ جانے تے شاہ جانے بادشاہ حسین دی عظمت تے درود پڑھو تے باواز بلند پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم اے جنا دے دلاں وچ حیا اے نبی دا انہاں دی اکھیاں دا منظر حسین بسم اللہ کرنا آباد کو تھوڑ دیا بسم اللہ کرنا جنہاں دیا بسم اللہ جنہاں دے دلان ویچ حیاء ہے نبی دا حیاء ہے نبی دا انا دیا کھیا دا منظر حسین اور فرد زانی دے گور کیوے میرا بچڑا جنہاں دے دلان ویچ حیاء ہے نبی دا منظر حسین اُنا دیا یکی دا منظر حسین نبوت امامت طہارت ولایت شریعت دا جاگیت مقدر حسین دنان دے دلان
بسم الله کرا اچھا ہن توجہ منظر حسین توجہ جگ تے مقدر حسین شیر میں جڑا پڑھن لگا نا پاک محمد عربی دی حدیث بیان کرن لگا توجہ منظر حسین مقدر حسین ہن شیر تے توجہ کون حسین کیڑی ذات عظمت دا مالک کیویں میں بچڑا اے اصلی اصل ایدی محبت لے ایدی شان وچ تا حدیث رسول ایدی شان وچ تا حدیث رسول يا بو يا هادا نبي آخي حسين آخو ميكو تسار وار حسين جناد دلا منظر حسين مقدر حسين سرور حسين میں میری 35 سال ہے اکیل بھائی لاکھ دی سروس میں اگر یا نصری کراں تا ایک گھنٹے دی نصری میں کر سکدا امام حسین دی شان تے توجہ میرا مولا حسین مصلی عبادت تے بیٹھا ہے بد نصیب دی بات ہے جدا میں چا کے جاواں تھکے ودے ہوں حقیقت جدا میں آیا جس نال تو تھکے ودیا سے مجلس تے آیا تو تھکے ودے محرم پڑھ پڑھ دے اوے ڈوڑی میں کو بخاری رہ گئے لیکن چلو شیر پڑھنا چاہنا میں کہ میرا مولا حسین مصلی عبادت تے بیٹھا ہے نماز ہویا گزر نماز نے بولا سلام میرے امام نے دیتا ہے سلام دا جواب نماز رک گئی توجہ نماز رک گئی میرا امام فرمائے نماز میں تیرے شان شان سلام دا جواب دیتا ہے رک کیوں گئی ہیں نماز دے حسین اگر میں رک گئی ہاں میں کو پہچان میں نماز ہاں توجہ میں کو نبی جھوگن میں کو رسول جھوگن میں کو انبیاء جھوگن میں نماز ہاں میں نماز ہاں میں نماز ہاں جنا بار بار نماز ہے کہ میں نماز ہاں ہن میرے ماں پھر میں نماز اگر تو نماز ہے تو مت میں کو پہچان میں حسین ہاں اگر میں حسین تو پوچھنی ہے جتھ میں ہاں اوتھ تو ہے جتھ میں نہیں اوتھ تو بھی نہیں نماز دے او کیویں حسین میرے امام فرمندے نماز میرے ترے سوال ہیں فیصلہ تو کر جج تو بنو عدل تو چا کر نماز دے کیڑے سوال میرے امام فرمندے ایک بہترین تو بہترین شہر تلاش کرے رہے ہیں اگر میں حسین تو پوچھنی ہے مدینے جیاں شہر کائنات تو کوئی شہر نہیں او بسم اللہ کرا نماز کا ٹھیک حسین دوجا سوال مسجد نبوی چنی گئی تریجا سوال فیصلے والا سوال آخری سوال میرے امام فرمائے نماز ایک بہترین تو بہترین نمازی تلاش کرے نے نمازی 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 اگر میں حسین تو پوچھنی ہے میرے نانے محمد جن نمازی کائنات کوئی نمازی نہیں نماز کا ٹھیک حسین ہن میرے امام فرمائے نماز تیرا میرا فیصلہ ہو گیا اینو تو آ اینو میں آنا آپ پتہ لگ میں دے تیری عزت جائز میرا شان بلند ہون توجہ ٹور پہ نمازی تے بے مثال نمازی تے پہلا سجدہ ٹھیک ہے نانے دی کن تے سوار پوچھ تے سوار اون او شیر نہیں بھولنا منظر حسین مقدر حسین سرور حسین بندے بندے پوچھن کتھاں کتھاں علی دا نا چاہوں تے کتھاں کتھاں نہ چاہوں میں تا اپنا عقیدہ پیار سے نا کیویں میرا بچڑا بیٹھا کنڈ تے جس وقت بنے علی عبادت کو ہے جی بلندی ملی عبادت کو ایسی بلندی ملی ہے خدا نے دسایا ہاں عبادت ہے جندے سجدیاں دا تصور حسین جنہاں دے دلا بسم اللہ کرنا بسم اللہ کرنا بسم اللہ کرنا ڈالا بسم اللہ کرنا بیا کسی دا پڑھا نہیں بسم اللہ کرنا ہون جی مولا تولے دینی کی دلال کرے میرے بعد بی بی دا ذاکر تصریف گھنا ہے میں نہیں چاہتا تو میں بیا کسی دا پڑھا تے
چلو میں کوشش کر رہا ہوں. اچھا ایک قصیدہ, اچھا ایک ادھا قصیدہ میں پڑھتا ہوں لالا. اچھا بھائی سر فراد گال ہے جو سونے پیو دا سونا پتر ہے, بٹی خاندان دا یعنی چڑھدا سورجا خان, تے ساڈا ہی مہمان ہے, تہاڈا ہی مہمان ہے, ساڈا ہی مہمان ہے, تو میری برادری دا مہمان ہے تو میرا مہمان ہے, مہمان تو سارے دا ہے. تے بھائی تا سنی نال میں ایویں آکھے میں لالا میں کہ کم از کم میں ایک قصیدہ پڑھساں. چلو اے قصیدہ جڑا میں پڑھن لگا اینے شعر تے زیادہ ہیں لیکن شعر میں دوترا پڑھدا جڑے میں کو زیادہ پسند ہیں. اوے دل ہے کا باشن شاہ شبیر دا کیا دساں مرد باش پیر دا, دل ہے کا باشن شاہ شبیر دا کیا دساں مرد باش پیر دا, دل ہے کا باشن شاہ پیر دا شاباش مرد باش پیر دا, کربلا دیکھا کہ کھا کے شفا او گھر گھر سجے کیا بات ہے پچھلے میں ایک دفعہ. اچھا پیسے میں کہنا بھائی جان نعرہ مارے تو شیر میں ایسا پڑھنا چاہنا بھائی جدا کرونا آئی نا اکیل بھائی ڈاڈا جڑا کرونا آئی انہاں کہ ہن پتہ لگ سی شیعہ قوم دا بھائی یہ ماتم کرنے ہن زنجیر مرنے ہن. اچھا والے سارا چک پڑھے لکھے ہوئے تے سارے تھانے دار ہیں. اکیل بھائی میں حیران اتھا جڑا میں آنا میں ڈر تو آنا حقیقت میں رحیم یار کہاں جو آیا تھا میں جلدی آیا ڈر تو آیا بھی تھانے دار ہیں کوئی نہ کوئی نہ تھانے دار سارے تھانے تے لگوایا ہوں دے اتنا تو اتنا ہے. اچھا بسم اللہ کہہ رہا ہوں میں شیر پڑھنا. اچھا بھائی انہیں کہ ہوں پتہ لگ سی شیعہ قوم دا جو اے کہ بھائی ڈاکٹر رسول ہے نا بھائی بے دا خون اگر نہ لگتا ہوئے بھائی ایک دا بیا گروپ ہوئے بے دا گروپ لگ وجہ بندہ مر وے ٹھیک ہے. انہیں کہ اسے حیران تھی گئے چلو وہ تھانے دار ہی آ کے جڑا سارے کورے چلے تے لگا پے میں اج ڈاڑے کو تھان دیتی بیٹھا ہاں ڈاڑے کو میں تھان دیتی ہے. اچھا بھائی انہیں کہ اسا حیران تھی گیا ہے بھائی یہ محرم دے دوران ایک ایک مومن توجہ بھائی ایک ایک زنجیرا ڈاڈا نوجوان مومن مارن والے ہیں انہوں کا خونوں کو لگتا رہیے انہوں کا خونوں کو لگتا رہیے حیران تھی گیا کوئی مویا نہیں موت ہی کہہ نہیں وجہ کیا ہے مسلمان سارے تے سوال کیتے میں جواب یہ شعر لکھا میں کہا تہی موالی موت تو ڈر دے نہیں تہی موالی موت تو ڈر دے آسرا شبیر آسرا شبیر آسرا شبیر آسرا شبیر آسرا شبیر اکیل بھائی جڑا میں زیادہ شیر پسند ہے ہوں میں پڑھن لگا بندے ودیا دل مسلمان بھی جنت ویسوں کھانے کھاسوں جنت ویسوں تے کھانے بھی کھاسوں مسلمان تو تا ودا دیں جنت ویسوں تے جنت دے کھانے کھاسوں اسا جنتی دیکھ ہی دیئے جنت دے کھانے بھی کھا کی دن تو سا کو وہار بیوا عجیب جنت ڈٹھی نہیں بھی جنت دے کھانے بھی کھا کی دنی آ میں دسے نا ایہا جنت ہی جنت آئی مسلمان کو میں کہتے کو پتہ کوئی نہیں ایسا جنت ڈٹھی ہے جنت کھانے بھی کھا دن دلیل پیا دینا کی میرا بچڑا کھولا
شبير دا ایک دفع لنگر تو کا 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 شبير دا مہربانی سے زیادہ پڑ گیا بھائی عطا حسین بی بی دا سونا ذکر ہے جڑا کو دونا حکم نیتے میں پڑھنا ہو ہے لیکن بھائی جڑا میں ہوں قصیدہ پڑھنا لگا نا قصیدہ نہیں اے امام زمانہ دی دعا ہے میں نے لکھی لکھن والا ذکر ٹر گیا ذکر دا نا ذکر منظور حسین وک مولا ہوں دی قبر کو روشن کرے مذہب دے دو شعر ہیں جڑے میں پڑھنے بھائی عقیل ایک شعر انہاں دا میں پڑھنے ایک شعر میں لکھے اون دے بعد میں دو یا ترے وین کرنے اپنے مہمان کو ٹائم لواں امام زمانہ دی انہاں دعا لکھی مولا دی قبر کو روشن کرے انہاں دی درجات دی بلندی واسطے درود پڑھو تے باوا دے بلند پڑھو انہاں حسرت لکھی جڑی حسرت ہے تساں رو تے دعا منگو اسائی منگنی ہے حسرت ہے کیڑی حسرت جڑی میں پڑھن لگا انہاں لکھا کہ میں زمانہ سرکار آوے کہ میں زمانہ سرکار آوے کہ میں زمانہ رو تے دعا منگنی ہے سرکار آوے حسرت ہے کیوں آوے زمانہ حسرت ہے کیوں آوے دسے نا میں صدقے زمانہ سرکار آوے اے مدتان دے مارے جندرے لاوے زمانہ سرکار آوے ہے کر چھوڑ اے مدتان دے مارے حسرت جڑی انہاں لکھی سونا وچے جوک شالا بی بی لیلا دی اکھی نال دیکھو اکبر شادے بینے تو اکبر پلوا جند رہے لائے کہ میں زمانہ سرکار آوے بھائی حسرت سونا جیڑی ہائی مصوم اسگار دی بین چھٹیاں نکیدہ ستی شام سہر رسیاں تیرا نو کرا ہاتھ نہ مار ہے کر چھوڑا ہاتھ نہ مار تیرا نو کرا لہاوے بین سونا جیڑی آدھی آئی تھی رول گئی آئی وہ دھی رول گئی آئی پوری شہادت بنا گھنٹے دا مضمون ہے دو چار تے کو دکھ سنے نا مرسومہ دے ہوں دے دکھ سنے نا جن دی عمر تھوڑی تے دکھ ڈھیر جنہ ہی ہووے لہ ہووے آنا تے پکھی واپس بلے نا بیرا دے چہرے تو رات صاف کر کے کیا سجاد بیر ہون پکھی کن پہ وینے سجدہ کیا نارو با وطن بلے وینے بیرادی ڈاڑی چمکیا کیا سجاد ویر پکھی تا وطن دے ویلے میں نے کہا رہی آپ ہی وطن دے گھنٹے تا مضمونے مدت بعد بابے دا سار زندان اچھ مل لائے پہلا وین کی تیس بابا اکبال میڈو دیکھ میڈے کان زخمی میں صدقے
دوجہ وین کی تیز بابا اکبال میرو دیکھ میں بڑڑی تھی گئی تری جائیو جیا وین کی تیز شام دی نگری حل گئی ہے بی بیا دی دی رول گئی ہے ویچ سفران دے اس مت دا پاک نگری بے کو چھوٹی کہے معافی مانگ کے حسین دے ناتے رکھے وینا تے آ گیا بی بی آدھے سجاد کنڈے کڈھن والی بھین مر گئی ہے زنجیر ٹھارن والی بھین مر گئی ہے جلدی کر بھین دے غسل دی کر بھین دے کفن دی کر عقیل بھائی علامہ وزیر ادھر نجفی صاحب تمہیں سنیا ہاں یزید دربارت رات روندا روندا میرا قیدی امام آ کھڑا ہے یزیدہ دے قیدی کیویں آئے سیدہ دے نا وہاں میری بھین مر گئی ہے میں بھین کو ڈیمام لے غسل ترے ہڈیاں دا پانی کٹھا دے میں حسین دا پتر بادا کر کے آدھا حسین غریب ترے ہڈی پانی کوئی نہ منگسوں جو میری بھین مر گئی ہے ان میرا امام گھن ہے پانی ڈاڈی جلدی کرو میری بھین ماسومہ کو غسل ڈیواو وہ رو منا لا دینا بے فیضا نے غسل ڈیونا شروع کیتا ہے جدہ دیر تھا یہ جلدی دے نال مولا سجا دے کہ دے وہ ڈاڈی اجن چوکھی دے رے ڈاڈی غسل لون کو دیر کیوں لاڈی تھی میری سین سیدہ دیتا ہی ایویں آئیے جی میں جھیکتے پانی باند ہے مولا سجا دے پاسے دائی روح کے کیا دی میرا بچنا بی بی آدھیے سے دیر نہیں لہدے ہے وہ پھیڑ تیری دے میرا قیدی پتر سجا دے زنجیر پیواسے رومان دے رومان دے بسم اللہ کرام اچھا ہے قبول ہوئی لکھے میں نہ دے آگیا مل گیا غسل مل گیا کفن میرا امام بھین دا میت اس انداز نال چاہ کے تر پئے جڑا چاہیے آندا ہے اوندے اکھاں وچ خون ہے میں صدقے تھی ونجا جندا میت ہتھاں تے ہے اوندے کناں وچ خون ہے ہن ہے کر چھوڑی جو نال اللہ تیرا مومن کوئی گواہ بن ونجے میرا امام بھین کو چاہیے آندا ہاں چاند عورتاں دے ایک دن کہتی تیرے ہتھاں دے کیڑی چاہے سیدہ دے میں غریب دی بھین مر گئی ہے یہ دن اگر بھین مر گئی بھین دا موں ڈکھا ہون ہے کر چھونی میرے امام نے جنا بھین دا موں ڈکھائے نا عورت دے کیا دی کہہ دی بھین جو بیمار ہاں بھی علاج نہیں بھی کرایا سیدہ دے مائیں ہاں میری بھین بیمار تا نہ ہی یہ دن کہہ دی اگر تیری بھین بیمار نہ ہی تو تیرے دے نیلے نیلے دا کیوں ہے سیدہ دے جائیں ظالم دی مرضیاں دی ہائی اوہ ظلم کریں دہا میرے پاسے دیکھیں بس بھوکا ہی کھنا بھائی کو ٹائم دے وہاں میرا امام میں آدھر آنا جنہ دے سردار دی دی آئی عقید اللہ ذاکرہ کھٹی کھٹائی قبر گئی ہون ہے کر چھوڑی یا اچانک ہول ہول ہے وہاں دے میں کوڑے ہاتھ میں کوڑے بھیڑ دا میت میرے امام دی دید پہیے جڑے ہاتھ لہد تو قبر تو بہران تازی میں دی لگی ہوئی ہے کر چھوڑے سیدہ دے کون ہے ہولے ہولے وار آئیے میں تیرا ویر علی اکبرہ میں بھیڑ دا میت جوان آیا میرے امام جڑا بھیڑ دا میت ریٹا ہے رجل علی اکبر میرا چوتھا امام نے کہا دے اکبر ویر روندہ کیوں ہے علی اکبر بھیڑ دا میت جن کے روح کے کیا دے میرا بجل اکبر دے آیا میتھائیے میری نگری وچے وچے
میرے کول ہوے جڑا معصوما کو پتہ لگا تو میرا ویر علی اکبر آگے چھوٹی بھین آئی بھرا دے پاسے حضرت بری نگاہ نہ لٹے اکبر دے بھین رو دی کیوں ہے معصوما دے اکبر ویر ایک درد رو ویندا ہے اکبر دے معصوما کیڑا درد ہے معصوما رو کے کیا دے میرا بچن میری ا دی تے اکبر دی وا وجاگیر دے وچ وا میں کچھ مر تما تے مارے میں پیو دے راش کو ہاتھ